بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. ودنا يتكبراتو يا بروغراماتشن دا كتاتايوج، السلام عليكم ورحمة الله وبركاته. زواتر سنيو ماكسنيونا أروب بزي ساعتي ميك أربلاتشو የተለመደው የቁርአን ወቅት ፕሮግራማችን ነው። በዚህ ፕሮግራማችን ሁላችሁም እንደምታውቁት የንባብ ማስተካከያ ያደረግን የምናልፍበት የሆነ ፕሮግራማችን ነው። ኢንሻአላህ ያው በዚህ ፕሮግራማችን እንግዲህ ተጠቃሚ የሆናችሁ እንደሆነ ተስፋ እናደርጋለን። በዚህ ፕሮግራማችን ያው ግማሽ ገጽ ነው የቀራን የመጣን የነበረው። አሁንም ኢንሻአላህ ከዚያው እንደቀጠለ ነው። ባሳለፍነው እለት ያቆምነው ሱረቱ ነበ ወይም ደግሞ አማ የተሳአሉን ከ31ኛው አንቀጽ ላይ ነው የምንገኘው። ኢንሻአላህ ዛሬ የምንቀራው ይሄንኑ ከ31ኛው አንቀጽ ጀምረን እስከ መጨረሻው እስከ 40ኛው አንቀጽ ድረስ ነው የምንቀራው ማለት ነው። ኢንሻአላህ ሱረቱ ነበ ወይም ደግሞ አማ የተሳአሉን ማለት ነው። ኢንሻአላህ ያው ሁላችንም ባንዳከም ጥሩ ነው። የሚሰጠው ግማሽ ገጽ እንደመሆኑ መጠን ብዛት ስለሌለው ያ ሁላችንም ካርተነው ከረረነው ማለፍ ስለምንችልና ብዙም ወቅት ስለማይፈጅብን ኢንሻአላህ ያ ሁላችንም ትኩረት ሰጥተነው እንድናነባው ነው። ሌላው ምን ጊዜም እንደዚህ ግማሽ ሱብሃ ወይም ደግሞ ከዛም ያነሰ ከዛም ለበዛ ሊሆን ይችላል። በምንቀራበት ጊዜ ቂራአታችን ከዛሬ ነገ የተስተካከለልን ስለሚሄድ ያው ትልቅ የሆነ አስተዋጽኦ አለው ማለት ነው። ኢንሻአላህ ያው እንደተለመደው አሁንም ንባቡን አነብላችኋለሁኝ። ከዛ በመቀጠል የንባብ ማስተካከያውና በውስጥ የሚገኙት አንዳንድ ህግጋቶችን እያነሳን የምንነጋገር ይሆናል። ኢንሻአላህ እየደወላችሁም መሳተፍ የምትችሉ ወይም ደግሞ የምትፈልጉ መስመሩ ስክሪን ላይ ለቀቀላችኋል። በሱ ቁጥር እየደወላችሁ መሳተፍ ትችላላችሁ ማለት ነው። በቀጣይ የምንገባው አሁን ወደ ንባቡ ነው። ቁርአን ይዛችሁ ተከታተሉኝ። ኢነ ሊልሙተቂነ መፋዛ ከሚለው አንስቼ እስከ መጨረሻው ነው የምቀራው። ሱረቱ ነበ ወይም ሱረቱ አመ ማለት ነው። ኢንሻአላህ ያው ልጀምር ነው ቂራአት። ቁርአን ከፍታችሁ ተከታተሉ። أعوذ بالله من الشيطان الرجيم إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه
ويقول الكافر يا ليتني كنت ترابا. ይህን ይመስላል ኢንሻአላህ ንባቡ ሱረቱ ነባ ወይም ደግሞ ሱረቱ አማ ከ31ኛው አንቀጽ እስከ መጨረሻው ማለት ነው ኢንሻአላህ። ከዚህ ሰዓት ጀምሮ መሳተፍ የምትፈልጉ መስመራችን ክፍት ነው፣ እየደወላችሁ መሳተፍ እና ቂራታችሁን ማሰማት ትችላላችሁ ማለት ነው ኢንሻአላህ። እዚህ ላይ ላስተውሳችሁ ወደ ነገር ወደ ንባብ ማስተካከያው ከመለከ በፊት የግደታ እዚህ ሱራ ላይ የደረሰ ብቻ አይደለም የሚሳተፈው፣ ጀማሮችም ተሳተፉ ይችላልላችሁ። ከደረሳችሁበት ጀምራችሁ መቅራት ይችላልላችሁ። ሱረቱ ፋቲሃ ሊሆን ይችላል፣ ቂሰር ሱራም ደግሞ አጫጭር ሱራዎች ሊሆን ይችላል። እናንተ የደረሳችሁበት ላይ ማሰማት ይችላልላችሁ ማለት ነው። የግደታ እዚህ ቦታ ላይ ደረስነውና ይሄን ይቀራ አንልም ማለት ነው። طيب ወደ ንባብ ማስተካከያው ስገባ ባሳለፍነው እንግዲህ አንድ ህግ ወስደን በተደጋጋሚ ያየነው ነበር የመጣነው በደንብ አርገን እንድንለየውና እንድናውቀው ነበር ስንደጋግመው የነበረው። እሱም የኑኒሳኪናና የተንዊንን አቀራር ወይንም ህግን በተመለከተ ነበር። ኑኒሳኪናና ተንዊን ስንት አቀራር እንዳላቸው እነማን እነማን እንደሆኑ አነባበባቸው እንዴት እንደሆነ በተደጋጋሚ እያየነው የመጣነው ነገር ነው ኢንሻአላህ። ያው አሁን ደግሞ ያው በተግባር ማለት ነው ያለበትን በተለይ ኑኒሳኪናና ተንዊን የት ቦታ ይገኛል አቀራሩስ እንዴት ነው የሚለውን እያንዳንዱን አንቀጽ በምንመለከትበት ጊዜ ስናገኛቸው እንነጋገራለን ማለት ነው። በቅድሚያ ኢነሪል ሙተቂና የሚለውን በምናነብበት ጊዜ ኢነ ኑኑ ላይ ሸዳ ነው ተበቃ አድርገን የተወሰነ ዘጌት እንልበታለን። አንዳንዶቻችን ኢነ ሊል ሙተቂነ ብለን ቶሎ ብለን የምንቀራበት አጋጣሚ አለ። ኢነ ብለን ኑኑን ምን አድርገን ማንበብ አለብን ማለት ነው፣ ተበቃ አድርገን እንደዚሁም ደግሞ የተወሰነ ዘጌት ብለን እናነባዋለን። እዚህ ላይ በበርካታ ጊዜ እየተነጋገርን ነው እያየነው የመጣነው ነበረ። ኑንና ሚምን ጊዜም ሸዳ ሆኖ በሚመጡበት ጊዜ እናጠብቃቸዋለን እንዲሁም ደግሞ የተወሰነ ከፊደሉ ላይ ዘጌት እንልባቸዋለን ማለት ነው። መስመር ላይ አንድ ወንድማችን ይገኛል፣ እሱን አዳምጥና እንመለሳለን። ሰላም አለይኩም። ሰላም አለይኩም። መሐመድ ሰይድ መስመር ላይ አለ? አዎ። تفضل اخ محمد سعيد السلام ورحمة الله وبركاته. سورة النبأ أسمعهم دمسن كفاركم إن شاء الله. أعوذ بالله من الشيطان الرجيم. إن المتقين مفازا حدائق وأحلابا وكواعب ترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء ربك عطاء حسابا رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا طلب منه خطابا طلب لا يملكون منه خطابا يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا إلا من أذن له الرحمن زي أذن ملوسكي تقاموا إلا من إلا من أذن له الرحمن
الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا. ما شاء الله ما شاء الله. محمد እየተከታተልك ነበር? አዎ። طيب ባለፈው ያየናቸው ህግ ነበሩ? ምሳሌ 25ኛው አንቀጽ ላይ لا يسمعون فيها لغوا ولا كذبا من اللغو تنوين አለ አይደለ? ይሄ አቀራር ምንድነው? لغوا من الاولاي واو ላይ تنوين አለ لا يسمعون ከተኝን በኋላ ማን ነው የመጣው? ወይ 35ኛው አንቀጽ ላይ لا يسمعون فيها لغوا ولا كذابا لغوا واو تنوين አለ ከዛ በኋላ የመጣው ማን ነው? ድምጽህ ግልጽ አይደለም። አዎ ከተን በኋላ የመጣው ዋው ነው አይደለ? አዎ። ዋው የማን ፊደል ነው? የኢድጋም ፊደል። የኢድጋም ኢድጋም ምን? ሁለት አይነት ነው ኢድጋም። ኢድጋም ቢጉና ኢድጋም ቢጉና። ስለዚህ ተኑኑን ወደ ዋው ምን አድርገን እንቀራዋለን? በዚህ ማድርገን እንጨፈልቀዋለን። ጀዛከላሁ ኸይራን አህሰንት። طيب ኢንሻአላህ ያው እንቀጥላለን ኪራታችንን። ان للمتقين مفازا ان نون ላይ ቀደም ተክሾ ነበር ዘገት ብለን የተወሰነ አጥብቀን ዘገት እንልበታለን ان للمتقين ብለን ደግሞ ሌለ ስንል ላም ከዛ በኋላ ሁለተኛ ላም አለ ላም ሱኩን ስናነበው አንጥረን አናንብበው ሌል በዚህ መልኩ ان للمتقين مفازا ለክላሙን ረገጥ አድርገን አነባዋለን ማለት ነው። ሌላው መፋዘን ዛይ ላይ ተንዊን አለ። ተንዊኑ ወይም ደግሞ ፈትሐተይኑ መስመሩ እኩል ነው። ይህ በሚሆንበት ጊዜ ተንዊኑ ግልጽ ተደርጎ የሚነበብ መሆኑን ከዚህ በፊት በተደጋጋሚ አይተናል። ኢዝሃርን በቀላሉ የምንለይበት የራሱ የሆነ ምልክት እንዳለው አይተናል። እሱም እንደነው አንደኛ ፈትሐተይን ከሳተን ዶማቴ መስመራቸው እኩል ሲሆኑ ከኑን ይሳኪና ላይ ደግሞ የሱኩን ምልክት እናገኛለን ብለን ነበር። እዚም ላይ እንደምንመለከተው ዛይ ላይ ተንዊን አለ። ፈትሐተይን ማለት ነው መስመራቸው እኩል ነው። ይህ በሚሆንበት ጊዜ ምንድነው ማለት ነው ግልጽ ተደረ መፋዘን ብለን ነበር የምንቀጥለው ማለት ነው። ማረጋገጥ እንፈልግ ከተኑን በኋላ የመጣውን ፊደል መመልከተው እሱም ሃ ነው። ሃ ደግሞ የኢዝሃር ፊደል ነው። ስለዚህ በግልጽ መፋዘን ብለን እንቀጥላለን ማያዝ ብንፈልግ የሚቀጥለው አንቀጽ ጋር ማለት ነው። ሌላው ሐዳኢቆ እዚ ላይ በደንብ አድርገን እንስበዋለን። ወአዕናበ ስንል ሐምዝና ዐይን በተከታታይ የመጡት ሁለተኛው ዐይን ነው የመጀመሪያው ሐምዝ ነው። ይህ በሚሆንበት ጊዜ አንዳንዶቻችን ሁለቱንም ዐይን አድርገን እናነባዋለን አንዳንዶቻችን ሁለቱንም ሐምዛ አድርገን እናነባለን። ይሄን ትክክል ሰላላ አይደለም ማስተካከል መቻል አለብን። ወአዕናበም አይደለም ወአዕናበም አይደለም ወአዕናበ መጀመሪያው ሐምዝ ሁለተኛው ዐይን ሱኩን አድርገን ረገጥ አድርገን ነው የምናነባው። ወአዕናበ ስንዳሁንም ኑንን ከኑን በኋላ የመጣው ፊደል አሊፍ ሰጊራ ነው። ኑንን የሁለት ሐረካ ያክል የተወሰነ ሳብ አድርገን እናነባዋለን። ወአዕናበ ከበዚህ መልኩ ማለት ነው። ኢንሻአላህ መስመር ላይ መሐመድ ይገኛል ሱና ደምታን መስራ። ሰላም አለይኩም መሐመድ። አለይኩም ተፈደል። አኡዙ ቢላሂ ሚነሽ ሸይጣኒር ረጂም ኢንነ ሊል
تقيل مفاز الحدائق وعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا. ما شاء الله أحسنت. السلام عليكم. عليكم السلام، تفضل عبد الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن للمتقين مفازا حدائق وعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا وما بينهما الرحمن لا يملكون منه خطابا بحالة الوقف وقف استرك سكون ستكتل نو كسرة ما ركشي ستقوم وما بينهما الرحمن ستكتل وما بينهما الرحمن لا يملكون منه خطابا يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا. ما شاء الله ما شاء الله تهنا إن شاء الله وده فاتشن ونبغى مستكك ونملس حدائق وأعناب يميلون برعينه وأعنابا سنل يا حمزنا عينا ما كلاكل اللبن إلى وأعنابا باليتن ونالك تنم بما كتل ما تفدل أي مكتل عن كذا مجملة فدل واونو واودكم يدغام فدلنو سن يزو يدغام نرجوال ما لسنو وأعنابا وبلنو تنون ودواو يدغام رجنا من نبو ليلو وكواعب التراب زل وكوا وونه لتركا كسب نرجوالا ليلو التراب إهن مدزه ليلو التراب ملولاي بالي تنوين اللو فتحتين من اللو كسب ما قدر متوفر الواو نو سلزي ما يز بنفلق ويمدغمو يمي كتر عن كسجارة وصل ما درج بنفلق إدغام أرجن ويمنا نبوا مالتنو إلو وكأسا دهاقا زلاي وكأسا دهاقا سنل سلاي تنوين نعلو فتحتين مالتنو كسبو علي متوفيد المعنو دالنو دال دقمي مالفيدلنو يا إخفانو مكناتم دال
ኢዝሃርም ከኢዝሃርም ከኢድጋም ከኢክራም ፊደል ውጭ ስለሆነ የኢኽፋ ፊደል ነው ማለት ነው። ስለዚህ ተንዊኑን ወደ ዳል ኢዝሃርም ሳናደርግ ኢድጋም ሳናደርግ በመካከል አድርገን ሸሽገን እናነባዋለን ማለት ነው። ስለዚህ ወከእሰን ዲሃቆ በዚህ መልኩ ነው የምናነበው ማለት ነው። ኢንሻአላህ መስመር ላይ እህታችን ሷሊሃ መስመር ላይ ትገኛለች። እሷን አድምጠን እንመለሳለን። አሰላሙ አለይኩም። ወአለይኩም ሰላም ወረሕመቱላህ። ተፈضሉ እህት ሷሊሃ። አዑዙ ቢላሂ ሚነሽ ሸይጧኒር ረጂም ኢነ ሊልሙተቂነ መፋዛ حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا إنا أنذرناكم عذابا قريبا يوم ينذر المرء ما قدمت يداه يوم ينذر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا. ما شاء الله ما شاء الله. أحسنتي صالحة جزاك الله خير. طيب وكواعب أترابا وكأسا دهاقا ሲላይ ተኑን አለ ከተኑ በኋላ የመጣው ፊደል ዳል ነው ብያለሁ። ዳል ደግሞ የኢኽፋ ፊደል ነው። ስለዚህ ተንዊኑን ወደ ዳል ኢኽፋ አድርገን እናነባለን። ሌላው ወከእሰን ዲሃቆ ቃፍ ላይ ተንዊን አለ ወይም ፈትሐት የምንለው ከተኑን በኋላ የመጣው ፊደል ላም ነው። ላም ደግሞ የማን ፊደል ነው? የኢድጋም ቢገይሪ ጉና ፊደል ነው። ኢድጋም መጨፍለቅ የምንለው በሁለት አይነት መልኩ ነው። በዜማና ያለ ዜማ የምንለው ወይም ደግሞ ኢድጋም ቢጉናና ቢገይሪ ጉና የምንለው ማለት ነው። ስለዚህ ላም የኢድጋም ቢገይሪ ጉና ፊደል ስለሆነ ተንዊኑን ወደ ላም ኢድጋም ቢገይሪ ጉና አድርገን እንጨፈልቀዋለን። ሌላው ላ የስመዑነ እዚህ ላይ መሳባችንን መዘንጋት የለብንም። ላ የስመዑ ሳብ እናደርገዋለን። ሌላው ላ የስመዑነ ፊሃ ብለን ብዙዎቻችን እናነባዋለን። ፊ ሁለት ሐረካ ያክል ሳብ ነው የምናደርገው። ፊሃ ሃን የሚለውንም እንደዚሁ ሁለት ሐረካ ያክል ሳብ እናደርገዋለን። ሌላው ለግወን የሚለው ላይ እዚህ ላይ ዋው ተንዊን አለ። ከዋው ተንዊን በኋላ የመጣ ፊደል ማን ነው? ዋው ነው። ዋው ደግሞ የማን ፊደል ነው? የኢድጋም ቢጉና ፊደል ነው። ስለዚህ ተንዊኑን ወደ ዋው ኢድጋም አድርገን እናነባለን ማለት ኢንሻአላህ። መስመር ላይ ታችን አለ፣ እሷ እናደምጣ ነው። መሳ ሰላም አለይኩም። ወአለይኩም ሰላም ወራህመቱላህ ወበረካቱ። أعوذ بالله من الشيطان الرجيم إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا.
كتابا رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا. ما شاء الله ما شاء الله. أحسنتي أخت سعدة. يتكلاترش نباس كزاري أرأيب أبي مارلين بكرانيك أيوه. طيب هاسد سلاسة سجسة يوان قد سلاي جزاء من ربك إلى من ربك من لولاي نوني ساكن على نوني ساكن وان لتبع من تكرر من ربك اكتم بغيركم كان نوني ساكن أبو علام عني متى أرى رأي من في دنو يدغام بغيركم يدغام بغيركم سلازين ونن ودرا من أرقلنا أن نبو علام ما نفسي على غنه غنه بس كنا دارك غنه سنة دارك ملو ودرا جفلك أنه من نبو اسكي قالوا اسكي جزاء من ربك جزاء من ربك عطاء حسابا. ما شاء الله احسنتي بارك الله فيك. جزاكم الله خير. طيب لا يسمعون فيها لغوا ولا كذابا من لولا ينبرنا لغوا وكواتن وكواتن بهالي متعفد الواو نو تنوينون ودواو إدغام أرغن نانبوالن إدغامهم إدغام بيغنى دميهون كدن براية تنوال ليلو ولا كذاب ملولايهنم كذاب ذالن كذاب برمقاتي لبنم ولا كذاب ذالن ملاسات شوات أرغنو من نانبو يبزي في دللاي كذب فيت بايناتشو بتمارناتشو درسوش لاي وبسفيو درسانوال ولا كذابة كذابة بلنا كذابة ولتم يتلايوناته ذال نازاي مالت مسازيه أستغرق لما ببالبن زلايا اللو ملاس وطارق اللي منا نبونه ليلو كذابة بالاي تنوين على كتنوين بحالي متوفيدة مانو جيمنو جيم يمانو في دنو يا إخفاء في دنو سلازي تنوينون ودا جيم إخفاء أرقنو منا نبو مالتنو يعني مثلا الملكات لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء زي لا يشتر ولا كذابا جزاء يشتر إخفاء أرقنوا من البو ما كتلب مفلق ما قوم كفلق نقل من ينبطيهم ولا كذابا بلن بأليف مدنو من ناقوم ومالتنو ليلو جزاء من ربك من لولاي جزاء مسابع اللبن زين كسبوها له حمزنا له تنوين على كتنبوها له مطفل الميمنو ميمي إدغام بغنا في رسل هنا تنوين ودميم زيمان بما قرآن يتعلم دمو غنا بمادرق نوم من الجفع لكو جزاء من ربك من لولاي وهتاكين سارين لتناقرة تنو كنساكنا بوها لعراس المتارة إدغام بغير غنا في رسل هنا تنوني ساكنون ودارا يالا زيما ወይም ደግሞ ዜማ ሳነረግ ምን በመሩ ነውን ወደ ራጭ ፍለቀ እንደ ምናነበው ጀዛአ ሚን ربك ለለም ሚን ربك ብለን ትሎ ብለን ምናነበው ሌላው አጣአን ሂሳባስን ለሁንም ሐምዛ ተኑን አለ ተኑኑ መስመራቸው እኩል ነው ለምን ከተኑ በኋላ የመጣ ፊደል ሐስ ለሆነ ግልጽ አድርገን አጣአን ብለን ምናነበው ማለት ነው እንግዲህ ይሄን መስአ ኢንሻአላህ የወርፍ ሰዓታችን ስለደረሰ ከአፍታ ቆይታ በኋላ ተመልሰን እንመጣለን እናንተ ሙራጃ ያረጋችሁ ሳትሩቁ ወይ ኢንሻአላህ ኢለ الفاصل الله نزل احسن الحديث كتابا
متشابها مثاني. በደልና መሐይምነት፣ ቡድንተኝነትና ጎጠኝነት፣ ሽርክና ጥመት ይህ ነበር መገለጫቸው። በአላህ ዝነት አዲስ ምዕራፍ ይህንን ጨለማ ያበራ ዘንድ ተላከ። መሐመድ የአላህ መልእክተኛ እውነት ተናጋሪ ነበር። የፍትህ ሰው፣ አቋመ ጽኑ፣ ለደካሞች አዛኝ፣ የሕፃናትና ሴቶች መብት ጠባቂ፣ እንኳን ለሰው ልጅ ለእንስሳትም አዛኝ። በእውነተኛ የሌላ እምነት ተከታዮች ሳይቀር የሚመሰገን ጀርመናዊው ዮሐን ጉታ፣ እኛ አውሮፓውያኖች በዚህ ሁሉ አውቀታችን መሐመድ የደረሰበት ላይ አልደረስንም ብሏል። እንግሊዛውም ጆርጅ በርናንድ ሾ፣ ይህ ዓለም እንደ መሐመድ አይነት ሰው ምን ያህል ያስፈልገናል ብሏል። الله نزل أحسن الحديث كتابا متشابها مثاني. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته. تسنج نفسه سلم قريب بدكامي ثمان سلمة تنال በአላህ ስብሐ ወተዓላ ፈቃድ አሁንም ካቆምንበት የምንቀጥል ነው የሚሆነው። ያቆመን የነበረው ጀዛአ ሚን ረቢከ አጣአን ሂሳባ የሚለውን ቀርተናል። ያው አንዳንድ አህካሞችን እየተመለከትን ነበረ። እንደዚሁም ደግሞ ንባብ ማስተካከያዎችንም እንደዚሁ በተወሰነ መልኩ አይተናል። ኢንሻአላህ ያው ከመጀመራችን በፊት መስመር ላይ እንወድማችሁ ስላለ እሱ እናዳምጠን። ሰላም አለይኩም። عليكم السلام ورحمة الله وبركاته. تفضل أخ جمال. أعوذ بالله من الشيطان الرجيم. إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأساً دهاقا دالن كسر أرجو وكأساً دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا وقال صوابا صوابا سيهون صاد فتحان صوابا وقال صوابا هنا مضمانه تنش تنش أستاكله وقال صوابا ص مش سو وقال صوابا طيب ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا. ما شاء الله ما شاء الله. ترونه اخي جمال جالسه ولا القران ها اختمها لي دلنا اه طيب يتوسنك مستكاكل لو متنوره الصون يا ولد ابو يميقروت مثلا عندنا الشيخ محمود الحصري رحمه الله عندنا محمد صديق المشاوي ረጋ ብለ የሚቀርቡትን አዳምጣችሁ የበለጠ ቅራት ይስተካከላል ኢንሻአላህ። ጀዛ
جزاك الله خير وياك ما عندي متى ابزا يا يبلطه طول اندهم مالت ان شاء الله طيب رب السماوات والارض وما بينهما الرحمن من لولاينا لنو رب السماوات را لي شد على بزوجاتنا زلاي من الشود عنا رب السماوات من لولاي رب السماوات ولنا دلم نقر را شد اي هناچو قدمات يمطاون حسابا من لولاي باتنون الله ادل እሷ ተንዊኗ ወደ ራ የምትጨፈለቅ ስለሆነች ነው እንጂ ራ ስንጀመል ረቢ ብለን አይደለም እንቀራውና እዚ ላይ መቀጠል ብንፈልግና ወስል ብናደርግ ብንፈልግ ቀድሞት ያለውን አንቀጽ ማለት ነው ሂሳበ ረቢ ብለን ነው እንቀራው ነገር ግን ሂሳበ ብለን ካቆምን ረቢ السماواتك ከሚለው ላይ ምንጀምር ከሆነ ራን شد ارغن ادلم من جمرو فتحه نورمال فتحه ادرغن لو يمنا نبهو معناتنا سلازي شد هيونهچو قدمات يمتاو فيدل بمنا ييزبت كيزي يمتتشفلق مهونن لمملكتنا ليلو ربي السماوات ران وفر ادرغن نبهوالن ربي سنل بزو كيزي بان كسرا مادرج ميسالنالن سكون غارا ناقلاقلو رب السماوات سيون ربي السماوات بلن كسر قلنا نبوالن ليلو ربي السماوات بلن ميمس سان نسبو كمين بما قتل لما تايوت عارف صغيرة ويمدبو بتنشي يتزافج عارف عالج سوى مسابيانات ميمن يهولت حركة كل سابب نادر قوالن السماوات بلن ميمن نواون يهولت حركة كل سابب رقلن يمن نقارو مالت إن شاء الله መስመ ላይ እንደታችን አለች ሶና ዳምጥና እንመለሳለን ሰላም አለይኩም ወአለይኩም ሰላም ወራህመቱላሂ ወበረካቱ اتفضلي اخت ام عبد الله طيب اعوذ بالله من الشيطان الرجيم ان للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن إلا من أذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا احسنتي ما شاء الله ما شاء الله ام عبد الله يتكاتلش نبار اسك زاري يتكاتلش نبار احكامكن يتمار معنا سلا نبار استاذني نتيد لين طيب اسكي كتمرناچو احكاموچ 38ኛው አንቀጽ ላይ يوم يقوم الروح والملائكه صفا لا يتكلمون صفا لا يتكلم من احكام التجويد لا صف تنوين الله تنوين بمن لا يملكوا يكرر صفا لا يتكلمون نعم صفا تنوين الله فتحتين تنوين بمن يتكرر انه يكرر بايدغام ها تمام بايدغام لا مندن ከተምን በኋላ ማን ነው የመጣው? ላም ሸድ ላም ማን ፊደል ነው? የኢድጋም ፊደል ኢድጋም ቢገይር ሁና ኢድጋም ቢገይር ሁና ሰይ ተምኑን ወደ ላም ያለ ዜማ ወይ ደግሞ ያለ ሁና
እንጨፈልቀዋለን ማለት ነው። እስኪ አሰሚን። ሶፈላ የተከለሙነ ማሻአላ አህሰንቲ ጀዛኪላሁ ኸይር ወይ طيب رب السماوات والأرض وما بينهما الرحمن ملو لا ينالنا والأرض ملو نبزو جزي ولا أرض بلنا نبالن ولا من رقد أرقنا نبالن والأرض رانم نزهو فرما رقال لبن وما بينهما الرحمن زهم لي وما بينهما الرحمن رون تبقى رقنا نبالن ራው የሚጠብቀው ያው ቀድሞት የመጣው ፊደል ላም ስለሚጨፈልቅበት ነው። በመቀጠል ወማ በይነሁማ ረህማን ብለን ማቆም ከፈለግን ያው እናቆማለን ማለት ነው። ላ የምሊኩነ ሚንሁ ኺጣበ ዚም ላይ ላ የምሊኩነ ካፍን ስበን ማንበብ አለብን። ላ የምሊኩነ ሚንሁ ኺጣበ ብዙ ጊዜ ሚንሁ ምትለዋ ላይ ግልጽ ማድረግ መቻል አለብን። ሚንሁ ኑኗን ግልጽ አድርገን ማንበብ አለብን። ለምን ሚንሁ ኑን ሳኪና ከኑ ሳኪና በኋላ የመጣችው ፊደል ሀ ወይም ደግሞ የኢዳር ፊደል ስለሆነች ማለት ነው። ኑኗ ላይ እንደምትመለከቱት የሱኩን ምልክትን አግኝተናል፣ ምንጊዜም ሚንሁ ከሚለው ላይ ማለት ነው። እናም ከዚህ ይህንን ምልክት በምናገኝበት ጊዜ ከኑኗ ላይ ኑኑ ግልጽ ተደርጎ የሚነበብ መሆኑን መለየት አለብን ማለት ነው። ሌላው ሚንሁ ኺጣባ ስንል ሚንሁ ኺጣባ ብለን ሀውን ሳባርገን እናነባለን። ይህም ትክክል አይደለም፣ ምክንያቱም በሀና በኻ መካከል ምንም አይነት መሳቢያ ስለሌለ ማለት ነው። ስለዚህ ላ የምሊኩነ ሚንሁ ኺጣባ ላ የምሊኩነ ሚንሁ ኺጣባ ሚንሁ ኺጣባ ያችሁት ቱርቢዬ ሀን ከኻ ጋር ነው ያያያዝኩት ማለት ነው። ሌላው ኺጣበ ስንል ጣን ይሁን ተረካክል ሳብ እናደርጋለን። ከዛም መቀጠል ባላይ ተሚና አለ እንዴታችን መስመር ላይ ትገኛለህ። ሶና ደምጥና እንመለስበታለን። ሰላም አለይኩም። ወአለይኩም ሰላም ወራህመቱላሂ ወበረካቱ። ተፈضلي اخت مدينة ان شاء الله. اعوذ بالله من الشيطان الرجيم ان للمتقين مفازا حدائق وعنابا وأعنابا رقمش حدائق وعنابا وكواعب أترابا وكأسا دهاقا وكأسا دهاقا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا لا يملكون منه خطابا لا يملكون منه خطابا لا يملكون منه خطابا يوم يقوم الروح والملائكة صفا يوم تقوم سهون يوم يقوم الروح يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلم مدينة الدمجن يوم يقوم قافن يهلت حركة كل سابة حركة والش رانم نزيوم يوم يقوم الروح والملائكة صفا يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا
إلا من أذن له الرحمن وقال ثوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه يقول الكافر يا ليتني كنت ترابا ويقول الكافر ويقول الكافر يا ليتني كنت ترابا ما شاء الله ترونو اختم شال المدينة لا بنا عندي جزية كرانو سنت جزء كرت شال اسستيني الجزيرين ما شاء الله ترونو رقاب لي ميكاو الشيخوچن قارئوچن አዳምጪ ይበለጠ ይስተካከል ከንሻ ኢንሻአላ ايه تعالى جزاك الله خيرا مستاذ ايه تبارك الله فيك طيب يوم يقوم الروح والملائكة صفا يعني يوم جرسنا رب السماوات ملون لا يملكون منه خطابا بارئ تنو نبري نبرنو تنونو كتنو بها لا يمتعو فدل يو يانو يا إدغام بيقولنا فدلنو تنونون كياغا إدغام بيقولنا نرقوالن بمنا يزكزي مالتنو ليلو يوم يقوم الروح سنل يوم يقوم لتحرك قاف نسابنا رقوالا يقوم الروح سنلا هنم رانم تبقى رقن لتحرك نسبوالا حانم لذيهو بزوجاتين يوم يقوم الروح بلن ناقنا بلا لذيه للم يوم يقوم الروح حا بازي منكم من بالبن والملائكة لمن بدن بالنسبوالا كذن بمكتل صفا فالي تاچن مابدل اندا تناገረچو فالي تنوين አለ ከሱ መቀጠል ላም ስለሆነ ይመጣው ላም ደግሞ ይድራም ቢገይድ ሁና ፍደል ስለሆነ ተንኑን ምን ማይነስ ዜማ ወይ ምሁና ሳና ቆራኝ ወደ ላም እንጨፈልቀዋለን ሙሉ በሙሉ ማለት ነው ሶፈላ يتكلمون ከበዚ መልኩ ማለት ነው ሌላው لا يتكلمون الا من اذن له الرحمن وقال صوابا إلا من أذن له الرحمن بلن من نسبعلن يتككل أيدلم مسابع سلليل مالتنا وقال صوابا وقال سب النادر قولن يهول التحرك يأكل ليلو صوابا سن الصاد فتحانو بزوجاتشن ودى الضمى يميكال أقلبن أعلن إما استكاكل أعلبن وقال صوابا صوابا بزي ملكونا نبالي مات إن شاء الله بسم الله نتاچنا لي سوالنا دمت المساء السلام عليكم وعليكم السلام ورحمه الله وبركاته ايه تفضلي يا اخت نور ايوه تفضلي اعوذ بالله من الشيطان الرجيم انت شنو كف ادريو نعم الو نور انت شنو كف ادريو طيب أعوذ بالله من الشيطان الرجيم إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لهوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه
ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا. ما شاء الله ما شاء الله. تونو اخت نورا ياو نعم كف عرقش لما سمعت ممكن كذب ولا لا. ما شاء الله طول نور كذا تشي. شكرا جزاك الله خير. طيب طيب كقول بتنا من نقتلهم يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون صفا لا يتكلمون منو تنوين لا يا ودلام ادغام بغنا ادركان ادغام بغير غنا وميال زمان يتفلكالن لا يتكلمون الا من اذن له الرحمن وقال صوابا باليت من الله وكتم عليه متفيدا ذالنو እንደዚሁ ተኑኑ ወደዛል ይخفى አድርገን ነው ምናነበው ሌላው ذلك ምለው ذلك ብለን ማንበብ የለብንም ذلك ذال ለሳቸው ታርገን ነው ምናነበው ذلك اليوم الحق ذلك اليوم الحق ብለን ሐውን በደንብ አውጥተን ነው ምናነበው ከዛም قاف ላይ ማቆም ብንፈልግ قافን አወፍረን ነው ምናቆመው ذلك اليوم الحق ለከበዚ መልኩ ማለት ነው ሌላው ፈመን ሻአ ሚለው ላይ ኑን ሳኪን አለ ፈመን ሚለው ላይ ኑን ምንም አይነት ሐረካ የለውም በዚህ ጊዜ ኑኑ ኑን ሳኪና መሆኑን ያመለክታል ከኑን ሳኪና በኋላ ሽን የመጣው ሽን የኢኽፋ ፊደል ነው ኑን ሳኪናውን ግልጽ ሳናደርግ ወይም ደግሞ ሳንጨፈልግ በሁለቱ መካከል አድርገን ነው ምናነባው በሁለቱ መካከል ማንበብ ሂደት ያው መሸሸግ ላይ የሚባለው ፈመን ሻ በጣም ገጸነ ፈመን ብለን አናነበው ፈመን ሻአ አው ደግሞ ፈበሻአ ብለን ይድጋም አርገና አናነብም ስለዚህ በሁለቱ መካከለ የሚቀራው ያቀራራ ሂደት ኢኽፋ ይባላል ወይም ደግሞ መሸሸግ እንለዋለን ስለዚህ ፈመን ሻአ ጉና ስላሉ የተወሰነ ረዘም እናነጋዋለን ፈመን ሻአ እዚህም ላይ ያው ሽንን ሳብ እናነጋዋለን فمن شاء اتخذ ازيم لاي خان دلالو يا ان شاء الله في دلالته بتري تكرتي على جنم ام بين ربنا فمن شاء اتخذ الى ربه مآبا الى ربه مآبا الى ربه حوالي كهاب مقتل يمتاو مسابي الله اسوان نسبوالن ربه لنحاون የሁለት ታሪካክል ማለት ነው ማአበን ሚለው ላይ ባለይ ተንዊን አለ ተንዊኑ መስመሩ እኩል ነው ያኒ ፈታተይ በዚህን ጊዜ ያው ጥባህር መሆኑን የምንለይበት የራሱ የሆነ ምልክት ነው ማረጋጋጥም ከፈለግን ከተንዊን በኋላ የመጣው ፊደል ሐምዛ ነው ያለው ሐምዝ የኢዝሃር ፊደል ስለሆነ በግልጽ ተንዊኑን ነብረን እናነባዋለን ማአበን ኢና ብለን ነው ስንቀጥል ማለት ስናቆም ግን ማአባ ብለን ነው የምናቆመው ሌላው ኢና ዘውርናኩም እዚህ ላይ ኑን ሸዳ ነው እናጠብቀዋለን ከዛም በመቀጠል የተወሰነ እንስበዋለን መሳሪያ ስላለው እናጠብቀዋለን ስናጠብቅ የተወሰነ ዘገይበታለን ኢና ፊደሉ ሸዳ ስለሆነ የሸዳነቱን ባህሪ እንሰጠዋለን ከዛ በኋላ እንስበዋለን ማለት ነው ዘውርናኩም ኑን ሳኪና ወደ ዛል ተሸሽጋት እናበባለች ሌላው ኢና አንዘርናኩም አዛባን ቀሪባ አዛባን ሚለው ባተኑን አለ ወደ ቃፍ ኢኽፋ ተደርጎ ይነበባል ቃፍ ኢኽፋ ፊደል ስለሆነ ሌላው ቀሪባን የውም ሚለው ላይ ባለይ ተኑን አለ ከሱ መቀጠል ያ ስለሆነ የመጣው ያ የኢድጋም ቢጉና ፊደል ስለሆነ ተኑን ወደ ያ ኢድጋም ቢጉና አድርገና ነባለን ሌላው የውም ያንዞሩ ስንል ያንዞሩ ከሚም ሳኪና በኋላ ዳን የመጣው ኑን ሳኪን ወደ ዳ ኢኽፋ አድርገና ነባለን يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر ويقول سبن الاقوال الكافر ويقول الكافر يا ليتني يا ليتني شوفوا يا ولا تركان سبوالن نونم يقول تركان سبوالن كنت ترابا ملونم ኑን ሳኪን አለ ከኑን ሳኪን በኋላ ታሪ መጣው ታይ ኢኽፋ ፊደል ነው ኑን ሳኪን ወደ ታይ ኢኽፋ አርገና ነባዋለን ቱራበ ለክበዝ መልኩም እናነባው እንግዲህ ለቱ ቂራት ይሄንን ይመስል ነበር ከሞላ ጎደል አህካሞችን ተመርክተናቸዋል አላህ Subhanahu Wa Ta'ala ተደጋሚ አድርገን ያው በዚህ መልኩ እየተነጋገርን ስናልፈው የበለጠ ግልጽ ሆነልናል እና እናንተም እየረከዛችሁ እያጠናችሁ ለመሄድ መኮሩ ኢንሻአላህ እንግዲህ በሚቀጥለው ፕሮግራማችን እንደዚሁ የምንቀጥል ይሆናል سبحانك اللهم وبحمدك اشهد ان لا اله الا انت استغفرك واتوب اليك والسلام عليكم ورحمه الله وبركاته